شہنشاہ خطابت علامہ مفتی عابد حسین صاحب، انہیں دے بعد مولانا مولوی مظہر حسین صادقی صاحب، اوندے بعد مہر اللہ رکھا حیدری صاحب۔ نعرۂ تکبیر۔ اے میں نعرہ مریندا ڳولا، ثواب وچ میݙا حصہ رلدا رہے نا تہاݙے نال۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ مہربانی۔ ٹھیک۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، یا ربا محمد وآل محمد، صل علی محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ یا اللہ، بحق محمد و آل محمد امام زمان علیہ السلام دا ظہور فرما۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ ساری دنیا خدا کوں نہ جھکے، اوندی توحید گھٹدی نہیں۔ ساری دنیا سربسجود رہے، اوندی وحدانیت بلند نہیں ہوندی۔ اوندا ارشاد ہے، میں جھکایا ایں واسطے ہے، میرے کول کچھ منگ۔ بندے اور اللہ دے درمیان رابطے دا نام ہے دعا۔ جنہاں دے ہتھ بلند ہن، جملہ انہاں واسطے، سارا ݙینہہ بندہ قیام وچ کھڑا رہے۔ ساری رات بندہ سجدے تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے۔ عبادت اوندے منہ تے ماری ویندی ہے، جب منگیا نہیں وی جھکیا کیوں؟ اے جملے میں ہر مجلس وچ آہدا رہاں۔ جیڑھا اللہ کولوں منگدے، اوندے کولوں ہر کوئی منگدے۔ جیڑھا اللہ کولوں نہیں منگدا، او ہر کہیں کولوں منگدے۔ جنہاں دعا قبول نہ ہوئے، اللہ نال ہک ڳالھ کیتی کرو، یا اپݨا شریک ݙس جو میں اوں کولوں منگاں یا عطا فرما۔ جیڑھے ہتھ بلند ہن، امیر دی ذری نال مست تھیون۔ جیڑھے زباناں بلند ہن، شبیر دی مرقد دا بوسہ گھنن۔ بانیان دے جتنے مرحوم ہن، انہاں دے درجات بلند فرما۔ جنہاں ذکر کرائے اور مجلس ٹورا، انہاں دے رزق وچ برکت عطا فرما۔ جیڑھے لوگ مولا دی مجلس کوں ریکارڈ کرا کے نشر کر رہے ہن پورے ملک وچ، انہاں دی محافظت فرما۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم۔ یا مولاتی، یا مولاتی، اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ سارے ٻولو بھائی، نعرہ تکبیر۔ نہیں، اللہ بلند ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے ٻولو، حیدری، حسینیت، یزیدیت۔ ایسا درود پڑھو، پتہ لڳے مدینے ٻیٹھے ہیں۔ اللہم صل۔ اجازت ہے، میں نوکری شروع کراں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله النور القديم الذي خلقنا في أحسن تقويم وهدانا إلى صراط مستقيم. ثم الصلاة والسلام على رسوله الكريم وآله العظيم الوسيم الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. احسان سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد: وهو أصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صلوات۔ کیونکہ ربیع الاول دی اڄ 11 ہے، کل عید میلاد النبی دے جلوس ہن، جلسے، سیرت طیبہ تے مذاکرے، مباحثے، تقریراں۔ جیڑھے شیعہ ٻیٹھے ہو تساں، علی ولی اللہ بعد وچ ہے، محمد رسول اللہ پہلے ہے۔ ٻولو نا تھوڑے جے۔ اے ݙیکھو نا، مجلس عزا براہ راست نشر کیا جا رہا ہے۔ اے تہاݙی چپ وی وچ آسی بھئی، ٻیٹھے سلار ویݨن تے ذکر وچ منہ گھٹی ٻیٹھے۔ صلوات اچی آواز نال۔ ݙیکھو، سرکار دو عالم دا مقام مسلم ہوسی تاں باقیاں دی بات وچ عزت ہوسی، کیونکہ براہ راست نشر پئی تھیندی ہے اڄ دی مجلس۔ شان سرکار وچ مفتی عابد حسین ہک پہلا جملہ ݙیندے، موضوع اگر محمد ہووے، ذاکر خدا ہووے، قصیدہ قرآن ہووے، مجمع انبیاء دا ہووے، ناظم منبر جبریل ہووے۔ کیا بات ہے تہاݙی۔ تے مجمع سلار ویݨ دا ہویا تاں ول تاں ایں نہیں تھیندا، انبیاء دا ہووے تاں تاں ہے۔ مولا سلامت۔ اور جگر سݨو میری، مقام رسول سمجھݨا ضروری نہیں، واجب ہے۔ اے ہتھ محتاج نہ ہوون، زباناں بند نہ ہو۔ مقام رسول سمجھݨا ضروری نہیں۔ اور مفتی عابد حسین دی تقریر دا پہلا جملہ اے ہے کہ جب تک دنیا مقام رسول نہ سمجھسی، نہ توحید سمجھ آسی، نہ حسین سمجھ آسی۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیݙے سوہݨے ٻیٹھے سݨدے ہو۔ میں جملہ دل آہدے میں ولا آکھاں، جب تک مقام رسول نہ سمجھ آسی، نہ توحید سمجھ آسی، نہ حسین۔ کیوں؟ اللہ سمجھائیس، حسین ݙکھائیس۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے تہاݙی توجہ دی۔ کیݙا جملہ لیوݨا چاہنا۔ میں اوں نبی دا کیا فضائل پڑھاں؟ جیڑھا زمین تے آوے تاں میلاد ہو جائے، عرش تے جائے تاں معراج ہو جائے۔ چھوہر میں نہیں، زندگی گزر ڳئی تہاݙے چ، میں کجھ پڑھݨا چاہنا۔ الناس یطلبون رضائی وانا اطلب رضاک یا محمد۔ ہر ویلے سݨدے ہو۔ آدم توں عیسیٰ تے نبی تسبیح چئی ٻیٹھے۔ آدم آہدے اللہ توں راضی تھی، نوح آہدے اللہ توں راضی تھی، ابراہیم آہدے اللہ توں راضی تھی، موسیٰ آہدے توں راضی تھی۔ عیسیٰ، یحییٰ، زکریا، شعیب، یونس، 124,000 پیغمبر دی منشا ایہا ہے جو اللہ توں راضی تھی، انا اطلب رضاک یا محمد، میں اللہ چاہنا محمد توں راضی تھی۔ نعرہ فجر مرائے جو کل جمعہ ہے نا۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ چلو، سلار وہݨے، سبق سݨاوݨ والی ڳالھ ہے جو میں تہاݙے ہتھیں اچ پلیاں۔ ہک جملہ ݙیندے مفتی عابد حسین، ہر نبی دے ہک ہک فعل دی اللہ قسم کھادی۔ آدم میکوں تیرے اوں ویلے دی قسم جیلے فرشتے سجدہ کیتے۔ نوح ویلے دی قسم جیلے توں ٻیڑی ٹھیلی ہئی تے بیوی تے پتر غرق تھی ڳئے۔ ابراہیم علیہ السلام تیکوں بھا سٹے نے میں گلزار بݨا گھدے۔ موسیٰ ویلے دی قسم جیلے کوہ طور سرمہ تھی ڳئے۔ عیسیٰ ویلے دی قسم جیلے سولی تے لٹکائے نے میں چوتھے آسمان تے چا گھدے۔ یوسف ویلے دی قسم جیلے تیکوں بھراویں کھوہ سٹے۔ یونس ویلے دی قسم جیلے مچھی دے پیٹ تے سفر کیتے۔ میں تو ݙیکھو تاں نبی دے عاشق ہو تو جملہ ݙیوݨا چاہنا، ہر نبی دے ہک ہک فعل دی اللہ قسم کھادی ہے۔ حدیث قدسی ہے، لعمرک یا محمد، تیݙی ولادت کنوں گھن کے تیݙی شہادت تک میں اللہ کوں تیݙی پوری زندگی دی قسم۔ صلوات پڑھ گھنو ہولے ہولے۔ نہیں، درود ایویں پڑھو جیویں دل اچ نبی دا مقام ہے۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیݙے سوہݨے ٻیٹھے سݨدے ہو۔ چلو ہک جملہ ٻیا ݙے ݙیواں تاکہ میرا ہاں ٹھر ونڄے۔ بھئی 13 سال، 40 سال نبی ریہے مکے اچ، عرصہ نبوت کڈھ کے تہاݙے بقول۔ سارا مکہ مشرک۔ اللہ دا ناں کوئی نہیں گھندا، لات، منات، عزیٰ، چن، سورج، پتھر، پہاڑ، خدا۔ جملہ شعر دے ݙا دا ہے، لیکن اے اہل مجمع، وݙا سارا مجمع ہے تے وݙے سارا مقام ہے۔ نبی دا معراج تبلیغ کنوں وݙا کیا ہوسی؟ اللہ منوایا او اس جیڑھا نظردا نہیں، منوایا انہاں کنوں جنہاں ہتھ نال جھوٹے خدا بݨائے۔ اوئے ہوئے ہوئے۔ کیݙا سوہݨا جملہ ہا، تھوڑے بندے توجہ فرمائی۔ بھئی اللہ منوایا او اس بھائی جان، جیڑھا نظردا نہیں۔ منوایا انہاں کنوں جنہاں ہتھ نال جھوٹے خدا بݨائے۔ 40 سال، 13 سال بے نر اللہ، 23 سال عرصہ نبوت والے، 40 سال محمد مکے چ ریہے۔ آواز پورے ملک جا رہی ہے، سارا مکہ مشرک ہے۔ نبی مصطفیٰ دا 40 سال وچ کوئی ایسا عمل ݙسو جیڑھا شریعت دے خلاف ہووے۔ سݨݨ آئے ہو تو معیار ہی بݨاؤ نا۔ بھئی سارا ہک ݙو بندے نا، پورا مکہ مشرک ہے۔ نبی دا کوئی ایسا عمل ݙسو مشرکاں دی رسم وچ شامل تھیا ہووے یا انہاں دے کردار تے راضی تھیا ہووے۔ ول مفتی عابد حسین کوں سلار ویݨے جملہ آکھݨ ݙیو۔ 40 سال محمد قرآن بݨ کے ݙکھائے، 23 سال محمد قرآن پڑھ کے سݨائے۔ تھکے ٻیٹھے اٹھے سارے۔ نبی دے فضائل توں ٻولیندے گھٹ ہن بندے۔ 40 سال محمد، میں بھل نہیں ڳیا۔ نبی کو، بسم اللہ، قرآن بݨ کے ݙکھائے۔ نہیں، تہاݙی توجہ ودھ ڳئی، جملہ ودھیندا پیاں۔ موسیٰ علیہ السلام دی نبوت دا معجزہ ہے سوٹا۔ سݙیندے تاں اژدہا ہے، پکڑیندے تاں سوٹا ہے۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے وے، میں تاں ناں گھدے، ݙر ڳئے ہو۔ توجہ ہے؟ سݙیندے تاں اژدہا ہے، پکڑیندے تاں سوٹا ہے۔ ہتھ نال پکڑیس تے ݙر ڳئے۔ ٻول یا نہ ٻول، جیڑھے ٻولیندے ٻیٹھے ہو، تساں ٻولو۔ اساں کہیں دی ضد دی وجہ توں علی کوں نہیں منیندے۔ موسیٰ ناں کنوں ݙر ڳئے، علی پینگھے اچ ٹکڑے کیتے۔ عیسیٰ دی نبوت دا معجزہ ہے مردہ زندہ کرنا۔ محمد مصطفیٰ دی نبوت دا معجزہ ہے قرآن۔ میݙی سوچ کنوں زیادہ ٻیٹھے سݨدے ہو۔ معجز نما معجزے توں افضل ہے۔ سوٹے توں موسیٰ افضل ہے۔ مردہ جیڑھا زندہ تھئے، اوں کنوں عیسیٰ افضل ہے۔ محمد دی نبوت دا معجزہ قرآن۔ محمد قرآن دا محتاج نہیں۔ قرآن محمد دا محتاج۔ جیڑھی ڳلی ہے، جیڑھے کوچے، جیڑھے قریے، جیڑھے بازار ہے، دربار ہے، محمد مصطفیٰ ٹردا ڳئے، اللہ قرآن بݨیندا ڳئے۔ چلو، اپݨی لڄ چا رکھو بھئی، بڑی دور تک جا رہی ہے یہ مجلس۔ نعرہ تاں مارو چا علی دے نام دا۔ ہاں، ٹھیک۔ او آہدن جی ہک ہووے لکھ کنوں چنڳا ہوندے، بس ٹھیک ہے۔ صلوات اچی آواز نال۔ پریشان تاں نہیں تھئے کھڑے؟ میں ٻہوں سویل دا آیا ٻیٹھا رہیاں، پتہ کہ بھئی مجلس شروع ہے، انہاں آکھیا جی نہیں ہوئی۔ توجہ ہے میں تو، جھوٹے تے لعنت ہے، سچے تے رحمت۔ مفتی، کیونکہ مرحوم ملک غلام شبیر دی زندگی وچ پڑھدے ہاسے، انہاں دے پتر، انہاں دے بھرا، اللہ انہاں دی زندگی رکھے، سلسلہ انہاں وساریا نہیں، اساں حیا چھوڑیا نہیں۔ اے محبت ہے، نہ پڑھݨ والے مر ڳئے، نہ سݨݨ والے ٹر ڳئے۔ اے پیار ہے انہاں دا، انہاں دی اعلیٰ ظرفی ہے۔ اوں پیار کوں باقی رکھے نے، مولا انہاں دے پیار وچ اضافہ فرما۔ صلوات ہولے ہولے پڑھو۔ نہیں، تہاݙی توجہ ودھ ڳئی تے جملہ ݙینداں۔ نبی مصطفیٰ نے ݙو قدم چاتن۔ اے جملہ پوری تقریر جتنی کر چکا ہوں، انہوں وزنی ہے جیڑھا ہݨ پیا ݙیندا میں۔ نبی مصطفیٰ ݙو قدم چاتن، ہک، ݙو تے ولا ترائے، ترائے قدم چا تے محمد رک ڳئے۔ مظاہری صاحب، جملہ بڑا پیارا ہے، توجہ انہاں دی مرضی دی ہے۔ ترائے قدم چا تے محمد رک ڳئے، جبریل آ ڳئے۔ اللہ پیا فرمیندے، میرا محبوب، ݙو قدم ٻئے چا، میں قرآن دی سورت مکمل تاں کراں۔ نعرہ تساں مارے، شرم میکوں آئی ہے۔ درود ایݙا پڑھو جنہاں گھراں دی وجہ توں ذکر ہے یا جنہاں گھر چوں ٹر تے سب تے رحمت ہو جائے۔ کیا بات ہے، تہاݙی توجہ دی کریسو۔ چلو، تہاݙی محبت ودھ ڳئی تے جملہ ودھیندا پیاں۔ چلو، دور تک جو آواز ویسی، نیٹ تے جو مجلس راہسی، پتہ لڳے بھئی مفتی عابد حسین کیا پڑھے۔ آدم کنوں گھن کے عیسیٰ تائیں ہر نبی اپݨا تعارف اللہ کنوں کرائے۔ کیا کہنے مقام عظمت رسول دے، اللہ اپݨا تعارف محمد کنوں کرائے۔ اوئے ہوئے ہوئے۔ چھوہر نویں زندگی ہو ڳئی میکوں پڑھدے۔ سورت جمعہ ہے، فجر جمعہ ہے۔ هو الذي بعث في الأميين رسولا۔ مکے دے مشرکو، پوری جمعہ نہیں پڑھنی سی۔ مکے دے مشرکو، عرب دے بدوو، دین دے دشمنو، میری توحید واسطے ثبوت تھوڑا ہے؟ میں وہ اللہ ہوں جس نے ایسا رسول بھیجا۔ اوئے ہوئے، بھیجن رسول دا تعارف اپݨا۔ کیا بات ہے، ہتھ محتاج نہ تھیوے۔ میں وہ اللہ ہوں جس نے ایسا رسول بھیجا۔ توجہ کرو تاں جملہ ٻیا تیری جھولی اچ پاواں۔ إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا۔ اے رسول، میں تیکوں شاہد بݨا تے بھیجے، میں تیکوں مبشر بݨا تے بھیجے، میں تیکوں نذیر بݨا تے بھیجے۔ کیوں؟ لتؤمنوا بالله، تاکہ مجھ اللہ پر ایمان لائیں۔ اے رسول، میں نے تمہیں شاہد بنا کے بھیجا، مبشر بنا کے بھیجا، نذیر بنا کے بھیجا۔ کیوں؟ لتؤمنوا بالله، تاکہ مجھ اللہ پر ایمان لائیں۔ اے رسول، میں نے تمہیں اتنا کامل و اکمل بنا کے بھیجا، لوگ دیکھیں گے تجھے، مانیں گے مجھے۔ مارا ہی رکھ نعرہ بجڑا۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیݙے سوہݨے ٻیٹھے سݨدے ہو۔ مظاہری صاحب فرمایا میکوں بھئی پراݨا سڄݨ ہی ساݙا بزرگ ہی، ملتان ڄلدے ہیں کینٹ اچ، فوٹو چھکویندے ہیں کٹھے۔ ݙوہائی مولوی ہاسے، میں کہیا پیسے میں ݙیواں، انہاں آکھیا میں ݙیواں۔ ہاں سئیں، مولوی جو ݙوہائی ہاسے۔ آخر سبقت کیتی ہے نا بھئی چلو مہمان ہن میں ݙیواں۔ تے میکوں اڳے دروازے تے تصویر لڳی کھڑی ہے نا، اے ہیندا شاہکار ہے۔ پورے ملتان اچ ایہو جیہے مصور کائنی جیڑھی اے تصویر اے بݨیندے۔ اے ݙیکھ تاں سہی، اے فرنٹ تے کیا تصویر ہے؟ میں کہیا کیا بات ہے بھئی۔ ہفتے دے بعد ڳئے تاں مظاہری صاحب دا منہ ایں ہا تے میݙا ایں ہا، میں کہیا بھنا گھتی۔ ایݙا وݙا کاریگر کہنا، ایہا تصویر اچانک بݨ ڳئی اوکھی ایندے کولوں۔ ایݙا وݙا مصور ہا تاں ٻیاں بݨاوے ہا۔ اللہ فرمائے میں محمد دی بے عیب تصویر بݨا تے بھیج ݙتی ہے، تاکہ اللہ کنوں اچانک بݨ ڳئی۔ ایݙا وݙا مصور ہا تاں ٻیاں تصویراں بݨاوے ہا۔ اللہ آہدے میں تیݙے مغالطے کوں دور کرݨ واسطے تصویر نال 12 کاپیاں ٻیاں بھیج ݙتی۔ صلوات پڑھو جیویں نبی دل اچ وسدے بھئی۔ اوئے ہوئے۔ پریشان تے نہیں ویسے ٻیٹھے؟ او بادشاہ شروع تھی ڳئے پچھلے حصہ کنوں۔ اللہ کریسی اے تئیں نہ آسن، اتھاں ہی رہسن۔ توجہ ہے میں تو؟ میں اوں بندے دے قدماں تے ٹوپی رکھ تے کار دی چابی ݙے ݙیساں۔ جیڑھا قرآن چ لکھا ہویا، اللہ فرمائے، جیڑھا اللہ دا نوکر ہے، محمد دا نوکر ہے، جیڑھا اللہ دا غلام ہے، محمد دا غلام ہے، جیڑھا اللہ دا تابعدار۔ فرمایا، نا، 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 من یطع الرسول فقد اطاع اللہ۔ جس بندے محمد دی اطاعت کیتی، اسے بندے اللہ دی اطاعت کیتی۔ کیا بات ہے بھئی، تہاݙی توجہ دی، کیݙے سوہݨے ٻیٹھے سݨدے ہو۔ نبی دے فضائل جو پڑھوں۔ بندے آہدن اللہ دا ناں نہیں پئے گھندے۔ ایں اللہ دا تیکوں ݙسیا کئیں ہے جو اللہ ہے؟ جیڑھے چپ کیتی ٻیٹھے ملاقات کرائے وے، جیڑھے ٻیٹھے وے تساں۔ میں نے سمجھ ٻیٹھے۔ مارݨ والا اللہ، جیواوݨ والا اللہ، دھیاں ݙیوݨ والا اللہ۔ میں سر ودھیندا ونڄاں، توں زمین بݨیندا۔ زمین اللہ پیدا کیتی، آسمان اللہ پیدا کیتا، چن اللہ پیدا کیتا، سورج اللہ پیدا کیتا، پتھر اللہ پیدا کیتا، پہاڑ اللہ پیدا کیتا، ݙینہہ اللہ پیدا کیتا، رات اللہ پیدا کیتی، میاں بیوی دا جوڑا اللہ پیدا کیتا، ایہو جیہاں چپ چاپ مجمع اللہ پیدا کیتا۔ تیݙی لوڑ ہے، تیݙی لوڑ ہے، تیݙی لوڑ ہے، تیݙی لوڑ ہے۔ آواز ہے، میں دو منہ نہ کر، میرا قرآن پڑھ۔ ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ میں قرآن اچ ریکارڈ کر چھوڑے۔ توں آہدی میکوں تیݙی لوڑ ہے، تیݙی لوڑ ہے، تیݙی لوڑ ہے۔ میں قرآن اچ اعلان کر چھوڑے، میکوں اوندی لوڑ ہے جیکوں میرے محمد دی لوڑ۔ زندگی میں جیویں محنت نال پڑھدا کھڑا، توجہ تہاݙی گھٹ ہے۔ اے جیڑھا میکوں منہ ݙکھائی نا جو میں تیݙا عاشق ہاں، اے ہیں منہ والے دا منہ ہے جو تیݙا ایویں منہ ہے، نہ تاں تیݙا منہ کوئی ݙیکھݨ دا ہے؟ ہائے، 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 ہائے۔ صلوات اچی آواز نال پڑھو۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیا بات ہے تہاݙی توجہ دی۔ سرکار دے دو ناں ہن، فی السماء احمد و فی الارض محمد۔ زندگی ہووے تہاݙی، ہر ویلے سݨدے ہو، کیا بات ہے تہاݙے ذوق سماعت دی اور محبت۔ فی السماء احمد۔ مولوی صاحب قبلہ میرے بعد نے تے جملہ میں کائنا پڑھاں، کوئی ذاکر ہووے تاں کائنا آکھاں، جے سلار وین نہ ہووے تاں ولا ہی کائنا آکھاں۔ و فی الارض محمد، زمین تے محمد، آسمان تے احمد۔ احمد دا معنی افعل تفضیل ہے، احمد و احمدان ہے، بہت زیادہ ذکر کرنے والا۔ عربی جیڑھا بہت زیادہ ذکر کرے، اوکوں احمد آہدن، جیندا ذکر کیتا ونڄے، اوکوں محمد آہدن۔ اوئے ہوئے ہوئے۔ جیویں نعرہ مارے وے، دل آہدے مجلس بس چا کرو۔ ہر کوئی گھر دو ونڄو، سہی کڈھو، ولا فجر والا وائے۔ فی السماء احمد و فی الارض محمد۔ آسمان تے احمد ہے، زمین تے محمد ہے۔ اور مفتی عابد حسین ہک جملہ ݙیندے، پہاڑ جیڑھا سیدزادہ آندا پئے ہاں ٹھر ڳئے، جیڑھا آسمان تے ناں رکھے اللہ، اوندا ناں ہے احمد۔ جیڑھا زمین تے محمد ہے، او ابو طالب رکھے۔ او بسم اللہ، او۔ ٹائم مک تاں نہیں ڳیا؟ نہیں، نہیں۔ اچھا، چلو۔ توجہ ہے میں تو؟ نہ صرف تو تہاݙا حکم ہے، تہاݙی ڈیوٹی ہے۔ ہاں بس۔ تہاݙے نال ناراض ہوݨے دا مطلب ہے جہالت بھی کیا ہے؟ شاباش۔ مولوی ذاکر آہدے کوئی ٹائم مضمون پھیلا ہی سڳے، سمیٹ وی سڳے۔ ݙوہائی کم نہیں کر سڳدا، وت کیسٹ ٻہے تے ڈھہے۔ کیسٹ ٻہے تے ڈھہے۔ ہاں، مطلب ہو۔ کیسٹ ٻہے تے ڈھہے۔ ہاں۔ مکے تے ولا او جوڑ نہیں بݨدا۔ ہاں۔ صلوات اچی آواز نال۔ اللہم صل علی محمد۔ بݨدا ایویں لڳے اتھاں قافیہ پورا نہیں آندا۔ صلوات اچی آواز نال۔ اللہم صل علی محمد۔ توجہ ہے کہ نہیں ہے؟ میں تو دیکھو تو میں جملہ ݙیواں جس واسطے میں اتنی بڑی محنت کیتی ہے۔ میں 38 سالہ ذاکری دے ݙو نتیجے کڈھین۔ انبیاء چوں محمد افضل، فرشتے چوں جبریل افضل۔ ہاں۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے، اڄ تساں افضل۔ ہاں۔ فرشتے، ݙیکھو، جملہ میری پسند ہے، داد سارے ناظم ممبر تے پچھلے مولانا تے سارے اڳلے داد نہ ݙیون، میں ذاکری چھوڑ ݙیساں۔ تمام مسلماناں دا اتفاق ہے، متفق علیہ بات ہے، بھئی جبریل نوری ہے۔ ہاں۔ ایہو جتی صلاح روائن کہیں کوں شک ہے نہیں بھئی ادھا نور ہے، ادھا بشر ہے۔ چلو، ہک حصہ بشر ہے، ترے حصے نور ہے۔ نہیں۔ روپے چوں 14 آنے نور ہے، 2 آنے بشر ہے۔ ہݨ ٹھیک ہے؟ نہیں۔ 90% نور ہے، 10% بشر ہے۔ نہ، نہ، سارے دا ایمان ہے، فرشتے نوری ہے۔ بے شک۔ اے تہاݙا ایمان ہے، جیڑھے چپ کیتی ٻیٹھو، سارے مسلماناں دا ایمان ہے۔ میرے نال فیصلہ کرو، ہک مقام ہے، جبریل کھڑ ڳئے۔ نبی فرمایا، ڄلدا کیوں؟ آکھن، اگر یک سر بوئے مرتر برم، فروتگ تجلی بسوزد برم۔ اگر یک سر موئے برتر برم، فروغ تجلی بسوزد برم۔ میری مجبوری ہے، ہک وال دے برابر اتے ونڄاں۔ نور دے یہ تجلیاں میرے پریں کوں سڑیندن۔ یا رسول اللہ، میں جو اتے ونڄاں، میں تاں سڑ ونڄاں۔ توں چپ کر بھائی، میرا ٹھیکہ نہیں، میں مجلس پڑھنی ہے۔ جبریل آکھے، میری مجبوری ہے، میں اتے ونڄاں تاں میرے پر سڑدن۔ میرے نال فیصلہ کر، جیندے پر سڑدے ہن او نوری ہے، جیڑھا جتی سمیت ڳئے اوندی جنس ݙس۔ واہ، واہ، واہ۔ علامہ صاحب، واہ، واہ، واہ۔ زندگی ہووی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کیا بات ہے، میں تاں سمجھا تھکے ٻیٹھو، خیر جاڳ پئے وے، شکر ہے۔ واہ، واہ، واہ۔ مولوی صاحب قبلہ زندہ باد فرما رہے تے تساں پچھلے مردہ باد ہی نہیں ویندے، اباسیاں تے زور ہے۔ اڳلے ٹھیک ٻیٹھے سݨ۔ نہیں، سوہݨا سݨدے پئے۔ نہیں، میں پچھلے نہ کھڑا۔ ممبر تے کھڑا، جھوٹے تے لعنت ہے، میں ایویں بناوٹ نہیں کردا، اباسی آئی ہے تے میں آکھی۔ توجہ ہے کہ نہیں ہے؟ یار، یار۔ جیندے پر سڑدن او نوری ہے، جیڑھا جتی سمیت ڳئے، اوندی جنس ݙس۔ واہ واہ۔ واہ واہ۔ جبرائیل دے رخسار، اے ڳلھاں، جنہاں جے ہن ٻولو۔ اے حصہ، اے ٹکڑا۔ اللہ کافوری بݨائے مرشد۔ کافور ٹھڈا ہوندے۔ واہ، واہ، واہ۔ نبی دا صدقہ، وسدے رہو، کیا بات۔ واہ، واہ۔ کافور ٹھڈا ہوندے۔ بالکل۔ کیوں بݨائس رخسار جبریل دے کافوری؟ یعنی میݙے محبوب کوں معراج آلی رات جڳاوݨ ونڄے نا، نبی دے قدماں تے ہتھ نہ لاویں۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، زندگی ہووی سیدزادہ۔ اے رخسار نبی دے تلیے نال مس کریں، ٹھنڈک پہنچسی، جاڳ پوسی، ہتھ جوڑ کے فرمان ہے الرحمن دا، معراج تے ڄلݨے فیض تھیسن یا کائنا، لڳا ہووے تاں گھدی آویں، مجبور نہ کریں، اے موسیٰ نہیں، اے محمد ہے۔ حیدری۔ واہ، واہ، واہ۔ او میرا شیرا جیو۔ زندگی ہووی سید۔ ہتھ اچا کر کے نعرہ حیدری۔ ہولے ہولے صلوات۔ توجہ ہے کہ نہیں ہے؟ جیو، جیو۔ استاد دا جو، میں استاد نال اتھاں آیا۔ مبلغ، میں کوئی اے سمجھو میݙا گھر ہے، چھڑا سلار وین ناں تبدیل ہے، ہے میرے کیتے جانو والا۔ یا جانو والا تبدیل ہے، ہے میرا گھر سلار وین۔ ہکو گھر جو، ایہو جیہے ہاسے جو آوݨ لڳے ہیں تے ہݨ آوݨ پئے ہیں تے آندے رہسوں۔ استاد محترم مبلغ اعظم مولانا محمد اسماعیل مرحوم دا جملہ ہے، اعلی اللہ مقامہ و نور اللہ مرقدہ و جعل جنت مثواہ۔ انہاں دا جملہ ہے بھئی ہک مقام تے عاشقݨ سئیں جبریل کھڑ ڳیا، نبی اڳوں تے ٹرے، اڳوں تے ونڄ تے ولا پچھوں تے ول آئے۔ جملہ پی ڳیو ہے، میکوں ارمان لڳسی جو میرے استاد دا جملہ ہے۔ نبی پچھیا، جبریل، اڳے چوکھے نبیاں کوں اتھائیں چھوڑی، جتھاں میکوں چھوڑی۔ تاج لہا تے محمد دے قدماں صاحب دے، یا رسول اللہ، کوئی نبی اتھاں آیا ہووے تاں میں کہیں کوں چھوڑاں۔ واہ، واہ، واہ۔ حیدری۔ اے ہتھ محتاج نہ ہوون مولا شفا دے۔ زندگی ہووے، کیا ذکر دی زینت لوگ، مولا سلامت۔ کوئی نبی اتھاں آیا ہووے تاں میں کہیں کوں چھوڑیا ہووے۔ تھکے ٻیٹھے اٹھے سارے۔ تھکے ٻیٹھے اٹھے سارے۔ جملہ پیا ݙیندا میں۔ چوتھے آسمان توں نبی لہݨ لڳے، لنگھݨ لڳے۔ رک ڳئے بھئی۔ موسیٰ کوں اللہ فرمایا، یا موسیٰ فاخلع نعلیک۔ موسیٰ جتی لہا، وادی مقدس ہے۔ میں پیا وینداں اتے، جتی لہاواں نا۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیا بات ہے تہاݙی توجہ دی۔ آواز بے آواز آئی ہے۔ جیڑھے سمجھدن اوہے ٻولیندن۔ آواز بے آواز آئی، او کلیم ہا توں کلام آئی، او موسیٰ ہا توں محمد آئی، او میݙا عاشق ہاں، میں تیݙا عاشق ہاں۔ اللہ پیا آہدے جتی پاتی آ، تلے عرش ہووے، اتے تیݙی جتی ہووے، عرش چاہندے محمد دی جتی دا بوسہ گھن گھن۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ٹائم کوں تاں ݙیکھوں، کیا بات ہے۔ توجہ ہے؟ ہݨ او جتی بݨائی ودن، مسلمان تے بݨاوݨی چاہیدی ہے۔ ایں جتی دی نقل ہے، اصل نہیں۔ تے اوکوں چمدے وے، نقل کوں چمدے وے، اصل تاں نہیں۔ واہ، واہ۔ تھکے ٻیٹھے ہوندے۔ واہ، واہ۔ بڑے ٹانکے پنے لڳے ہوئے تے بڑیاں سوہݨیاں بݨی ہوئی جتی ہوئی، نبی دی جتی ہے۔ سلام کرو۔ میں آہدا تساں کیتا کرو۔ صدقے۔ نبی نال نسبت ہے، نسبت دی عزت، اصل دی عزت ہے، مسجد دی عزت، کعبے دی عزت ہے۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیݙے سوہݨے ٻیٹھے سݨدے ہو۔ مسجد دی عزت، کعبے دی عزت ہے۔ نبی دی جتی نال نسبت جو ہے، چمݨ ثواب ہے۔ ایندا مطلب ہے جیندے نال کہیں دی نسبت ہووے۔ حجر اسود بندے چمدے تھکدے نہیں۔ بھئی نبی، حالانکہ اللہ فرمیندے ایویں حجر اسود دے سامݨے کھڑ کے ایویں چا کرو، تہاݙا بوسہ ہے۔ واہ، واہ، واہ۔ اللہ تیری نیت ڄاݨدے نا۔ لیکن بندے منہ رہے نے، ٹھیک ہے، عقیدہ تے چمو۔ بالکل۔ ایویں چا کرو، چکر ہی پورا۔ ہاں۔ حجر اسود نال بوسہ ہو ڳیا۔ مسلماناں، میرے نال ڳالھ تاں کر تھوڑی جی، میں گزارش کراں، نبی زندگی اچ ہک حج کیتے، اوہو پہلا، اوہو آخری۔ ہاں۔ نبی ہک دفعہ حجر اسود کوں چمیے، پتہ نہیں کیڑھے پاسے چلا ڳئے۔ جیکوں نبی ہک دفعہ چمیے حجر اسود کوں، اوکوں چمدے چمدے تھکدا نہیں۔ جیکوں حسین، جیڑھے حسین کوں محمد چمدے چمدے تھکدا نہ ہا، اوندا پتہ کائے نہیں۔ واہ، واہ، واہ۔ اور میݙیاں زندگی دیاں تقریراں، کیونکہ ایک بات نیٹ تے جا رہی ہے، میݙی زندگی دیاں تقریراں شان رسول اچ ہک پاسے، اے جملہ ہک پاسے۔ شاباش، شاباش۔ بس صاحب کولوں توجہ ہٹاؤ تو میں جملہ ݙیواں۔ شاباش، شاباش۔ طبیعت میں تو رکھو تو میں جملہ ݙیواں۔ شاباش۔ پہاڑ کنوں زیادہ وزن، بلکہ میری زندگی دا سرمایہ جملہ ہے۔ نبی دی گفتگو کوں توحید آہدن۔ ہاں۔ نبی دے وجود کوں حسین آہدن۔ واہ، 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 واہ۔ کیݙا وݙا جملہ ہا، تھوڑے بندے وصول کی۔ واہ، واہ، واہ۔ مصائب نہیں پڑھ رہیا، تساں رووݨ پئے ڳئے۔ نبی دی گفتگو کوں توحید آہدن۔ واہ، واہ۔ نبی دے وجود کوں حسین آہدے۔ نبی دی بات کوں قرآن آہدے، نبی دی ذات کوں حسین آہدے۔ آخری دو باتاں، مصائب دا اجمل اپݨا، اپݨے کولوں چنڳے بہتر پڑھݨ والے امام حسین دے غلام کوں ٹائم ݙیو۔ ہر پڑھݨ والا بہتر ہے، جے بندہ اپݨے آپ کوں کمتر سمجھے تاں۔ پر جیڑھا کمتر سمجھے، اوہو بہتر ہوندے۔ نہیں توجہ فرمائی۔ صحابہ کرام، ہک صحابی نے محمد مصطفیٰ کوں دعوت ݙتی، یا رسول اللہ، ݙوپہریں دا کھاݨا میرے کول۔ نبی فرمایا، توں انتظام کر، اساں آ ویسوں۔ 300 صحابی کوں نبی رلے گھن تے آ ڳیا۔ او بندہ پریشان تھی ڳیا، بھئی، اے 300 بندہ ہے، میرے کول تاں 5 کلو اٹا ہے، 1 کلو گوشت ہے، سارے پوری کیویں تھیسی؟ ول جیڑھی گھر دی ڳالھ ول چلھ تے ونڄ کریندی ہے۔ اوں آکھیا، نبی مصطفیٰ آ ڳئے، میں صدقے تھیواں، 300 بندہ نال ہے، اے کھاݨا کیویں پورا تھیسی؟ بیوی آہدی، اڄ محمد دا کلمہ پڑھ تے عقیدہ ضعیف نہ کر، تئیں سݙیے جو پوری کریسیں۔ ہائے، ہائے، ہائے۔ حیدری۔ اوں آکھیا، تئیں سݙیے جو پوری کریسیں۔ جئیں سݙیے او ڄاݨے، لنگر ڄاݨے۔ کیا بات ہے، زندگی اے ٹھرݨ دی علامتاں ہوندین کاکا۔ سارے کھادا، رڄ رڄ کھادا۔ کھا ڳیا، ول بچ ڳیا۔ عورتاں ہوندیاں نا وہمݨ، تے مرد اوں کنوں زیادہ ہوندے۔ ݙیکھوں تاں سہی، بچا چوکھا پئے۔ نبی فرمیندے، بے صبری کیتی۔ تیݙی نسل قیامت تک نہ کھاوے ہا تاں میں محمد نہ ہاں۔ ہوئے، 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 ہوئے۔ میں ذاکری چوں ݙو نتیجے کڈھن، انبیاء چوں محمد افضل، فرشتے چوں جبریل افضل۔ شیعہ تو شیعہ رہو، سنی تو میری سݨ، نبی دے فضائل ہن۔ اے کٹھے ݙیکھو، عید میلاد النبی دے جلوس تے شیعہ تساں ڳئے کرو، حسین دے جلوس تے سنی تساں آئے کرو، پتہ لڳے الحسین منی وانا من الحسین۔ محمد مصطفیٰ دا کلمہ پڑھ تے عید میلاد النبی دے جلسے رلے ڳئے کرو۔ سنی بھراوو، حسین دے جلوس تے تساں آئے کرو، نبی راضی، نبی دا پتر وی راضی۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ انبیاء چ صلوات پڑھو اچی آواز نال۔ او بسم اللہ۔ انبیاء چوں محمد افضل، فرشتیاں چوں جبریل افضل۔ کیا خیال، جبریل تے جیڑھا تاج ہے، او ہے سید الملائکہ۔ محمد مصطفیٰ صلوات اللہ علیہ وسلم اتے جیڑھی پڳ ہے، او ہے سید الانبیاء۔ انبیاء چوں محمد افضل، فرشتیاں چوں جبریل افضل۔ کیوں میرے سنی بھراوو، جبریل دے پر 20 ہن، باقی دے 6 ہن۔ جبریل سوہݨا ہے، باقی سانولے ہن۔ جبریل دی رفتار 1000 کلومیٹر ہے، باقی 200۔ میݙی سݨ تاں، جبریل ایں واسطے ملائکہ دا سردار ہے جو ایں پر تے حسن سمدے، ایں پر تے حسین۔ میں تاں ایہو کجھ پڑھیا، جیڑھا فرشتیاں چوں افضل ہے، او وی علی دے پتراں دے تلے پر وچھیندے۔ جیڑھا نبیاں چوں افضل ہے، او وی علی دے، او وی علی دے ٻچڑے کوں چا تے کھݙیندے۔ جیڑھے جملے واسطے محنت کیتی، او جملہ سݨو۔ ہر علاقے دی ہک ہک شے مشہور نہیں ہوندی، جیویں ملتان دا سون حلوہ۔ تساں تے ٻولے نہیں، میݙے منہ وچ پاݨی آ ڳیا۔ اسی مولوی تے وت حلوہ۔ سبحان اللہ، تے عید میلاد النبی دا جلسہ ہے۔ مولوی کوں آکھے سئیں حلوہ تے مرغی ہے۔ اوں آکھے پندھ چوکھا ہے؟ کہ بس 30، 40 میل۔ اوں آکھے اے تاں کھڑے۔ اوں آکھے تے دال پکی پئی۔ اوں آکھے اے بے اڳلے گھر کوں اڳلے۔ اوں آکھے اساں ٻڈھڑے بندے، ایݙا لمبا پندھ میݙے کول نہیں تھیندا۔ توجہ نہیں فرمائی۔ جملہ ݙیوݨا چاہنداں، جس واسطے میں محنت کیتی۔ ہر علاقے دی ہک شے مشہور ہے، ملتان دا سون حلوہ، بہاول پور دے کھسے، سندھ دی ٹوپی تے اجرک، جھنگ دا لاچا، سلار وین دی چپ۔ تہاݙا ڳاہݨا ہے، ہنڈھا ہو، کوئی بادشاہ تھوڑے وے۔ ٻول پوو تاں چپ نہیں وے کریندے، چپ کرو تاں جبریل نہیں آکھ سڳدا تاں۔ تے میں تاں تہاݙے مزاج کوں ایویں واقف ہاں جیویں کوئی مولوی نہ ہوسی۔ ایویں یمن the perfume مشہور ہا، عطر، سینٹ۔ عطر نہیں لفظ، اصل لفظ عطر ہے۔ Scent, perfume. مدینے اچ، میں اے سیکنڈ لاسٹ جملے تے کھڑا۔ مدینے اچ وپاری آئے یمن دا، اوں ہوکا ݙتے، او اہل مدینہ، میں یمنی تاجر ہاں، قسمت نال میکوں مدینے آوݨ دا اتفاق تھئے، کوئی ہے میں کوں جیڑھا سینٹ گھنے۔ توں چپ کر ڳئی۔ بی بی عائشہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن، اے ہوکا میݙے کن اچ گونجے، میں نبی کنے ڳیاں۔ میں کہیا، یا رسول اللہ، قسمت نال وپاری آیا ودے، اڄ میکوں پیسے ݙیو، میں عطر گھندی ہاں۔ نبی فرمیندے، عطر چاہیدا یا پیسے؟ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ زندگی ہووے، عطر چاہیدا یا پیسے؟ جیویں میں چھوہر ہم تے پڑھݨ لڳاں تے چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، اتنا مولوی میکوں ملساں پڑھے تے ولا ایویں داد گھنے، میں شکر رکھیساں۔ سال دے بعد جو ہک ملس پڑھیا، تے میں ݙاڈھا پڑھ ڳیا، اتنا پڑھو تے میں تہاݙا پندھ ݙیکھاں۔ صلوات اچی آواز نال پڑھو۔ میکوں پیسے ݙیو، میں عطر گھن۔ نبی فرمیندے، عطر چاہیدا یا پیسے؟ مولا پیسے ݙیو، میں عطر گھندی ہاں۔ نبی فرمیندے، شیشی مخصوص جیڑھی کیتی چا آ۔ بی بی عائشہ فرمیندے، میں شیشی چا آئی ہاں، میں نبی دے ہتھ ݙتے، لطف دا آندا پئے، میکوں آپ کجھ تہاکوں کوئی آسی۔ سید تاں آپے لطف گھنسن جو نانے دا ذکر ہے۔ نبی فرمیندے، شیشی میکوں ݙے۔ بی بی عائشہ فرمیندے، شیشی میں نبی دے ہتھ ݙتی ہے۔ نبی دی جبین اطہر تے ہوں ویلے پسینہ ہا۔ واہ واہ، واہ واہ۔ نبی سڄے ایں انگل شہادت نال پسینے دے چند قطرے کٹھے کر تے شیشے تے رکھ فرمیندے، عائشہ ایکوں سنبھال رکھیں، جݙاں مدینے دیاں سیٹھاں دیاں عورتاں اپݨے بدن تے سینٹ کوں لاون، توں نبی دا پسینہ اپݨے کپڑے نال مس کریں۔ اگر کائنات دے ہر ذرے تے نبی دے پسینے دی خوشبو غالب نہ آئی، اللہ محمد بݨا تے بھیڄا۔ حیدری، نعرہ صلوات، آخری دو جملے، ٹھیک ہے نا؟ چھوڑ ݙیواں، چھوڑ ݙیواں۔ توجہ ہے کہ نہیں؟ آخری دو جملے۔ اس واسطے میں محنت کیتی ہے۔ تساں ݙیکھنا ہے کل یا جݙاں وی عید میلاد النبی دا جلوس ہوسی یا جلسہ ہوسی، پورے ملت اسلامیہ کنے، میری ڳل سݨو، شیعہ سنی دا خدا ہک ہے، قرآن ہک ہے، کعبہ ہک ہے، قبلہ ہک ہے، دین ہک ہے، اسلام ہک ہے۔ جنہاں ختم نبوت دے ترمیم کیتی ہے تے کافراں کوں خوش کیتے نے۔ کیا کہنے؟ سنی دے نزدیک محمد آخری نبی، شیعہ دے نزدیک بھی محمد آخری نبی۔ توجہ ہے؟ رل کے احترام کیتا کرو، ہک ٻئے دی محبت کیتی کرو، پیار کیتا کرو۔ کافر او جنہاں محمد مصطفیٰ دے کلمہ نہیں پڑھیا یا نبی دے ہوئیں ٻیا نبی بݨائے۔ تہاݙی توجہ گھٹ ڳئی ہے، جملہ پیا ݙیندا میں۔ جس واسطے میں پورے برادران اسلام وچ اور پورے عالم اسلام وچ ہکو شعر ہے نبی دے فضائل دا، جیڑھے برادران اہل سنت پڑھدے۔ لیکن ہک میری اپیل ہی وے، نبی دی مثال چن نال نہ ݙیو، توہین رسول دی۔ اساں غریباں کوں میلاد سݨ محمد دا، جو شیعہ دے نزدیک نبی دا کیا مقام ہے۔ نبی دی مثال چن نال نہ ݙے، گناہ ہے، توہین رسول ہے۔ چن اچ داغ ہے، محمد بے داغ۔ اے ہکو جوان قابو ہے نعرے تے، تہاݙا آ ونڄ کائنی نعرے نال بھائی۔ کیا بات ہے، تہاݙی توجہ دی، وسدے رہو۔ جملہ جے استاد میں محنت کیتی، سݨسو۔ برادران اس عالم اسلام وچ، برادران اسلام کولوں، ایں کولوں وݙا شعر ہی کائنی۔ حسن یوسف، دم عیسیٰ، ید بیضا داری، آنچہ خوباں ہما دارند تو تنہا داری۔ موسیٰ دے سوٹے دی طاقت، عیسیٰ دا دم و درود، یوسف دے حسن دی سیرت، محمد دی جھلکی اچ۔ میں آہداں نہ نہ، موسیٰ دے، نہ کیتا کریں۔ موسیٰ سوٹا زندہ کیتے، عیسیٰ مردہ زندہ کیتے، محمد پتھر زندہ کیتے، حسین قوماں زندہ کیتے۔ پتہ نہیں ٻیٹھے ویلے کا پندھ کر ڳئے۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، کیڑے سوہݨے ٻیٹھے سݨدے ہو۔ موسیٰ دے سوٹے دی طاقت، عیسیٰ دا دم و درود، یوسف دا حسن کٹھا کر محمد اچ آندے۔ میں آہداں میݙا ویرݨ، میݙا بھرا، میݙا سڄݨ، میݙا دوست، جیویں تیں سمجھے بسم اللہ۔ اساں غریباں کوں سݨ، نبی دی مثال موسیٰ دے سوٹے نال نہ ݙے۔ عاشقان سئیں، نبی دی مثال عیسیٰ دے دم و درود نال نہ ݙے۔ نبی دی مثال یوسف نال نہ ݙے۔ کجا یوسف، کجا آمنہ دا چن، کجا یوسف، کجا خاتم النبیین، کجا یوسف، کجا رحمت للعالمین۔ اوئے یوسف او ہے جیندے اتے زلیخا عاشق، محمد او ہے جیندے اتے خدا عاشق۔ توں ہمت کر، تلاں تیل کوئی نہیں۔ کیا بات ہے تیری توجہ دی، کیڑے سوہݨے بڑے۔ یوسف او ہے جیندے اتوں زلیخا عاشق۔ ٻولو۔ نبی او ہے جیندے اتوں خدا عاشق۔ میں ہک شے لکائی کھڑاں۔ میں کہسی میکوں تساں مکان ݙے ݙیو، کوٹھی ݙے ݙیو، بینک بیلنس ݙے ݙیو، رقبہ ݙیو، میں نہیں ݙیندا۔ اے میکوں بڑی پیاری ہے، میں اپݨے واسطے بݨائی ہے۔ تو بڑا پیار ہے اس بندے کوں، بھئی اے شے تے ݙکھا تے راضی نہیں۔ اے آہدے میری جان کنوں میکوں پیاری ہے۔ اللہ آہدے میں کائنات نہ بݨاواں ہا جے محمد تیکوں نہ، ساری جہان بݨایس محمد دی خاطر، بݨایا اپݨی خاطر، اوندا لطف ݙیکھ بھیج تیں دو ݙتس۔ واہ، واہ، واہ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ، واہ۔ او بݨایا اپݨی خاطر اس۔ ختم۔ ساݙی مجلس دے ݙو حصے ہن، فضائل، مصائب۔ فضائل کائے کوں آہدن؟ ایں گھر دے اتے اللہ انعام کیا کیتے۔ مصائب کائے کوں آہدن؟ جو کیونکہ میلاد ہے، بات نیٹ تے جا رہی ہے، اس واسطے میری وضاحت ضروری نہیں، واجب ہے۔ مجلس دے ݙو حصے ہن، فضائل، مصائب۔ فضائل کائے کوں آہدن؟ ایں گھر دے اتے اللہ انعام کیا کیتے۔ مصائب کوں آہدن؟ ایں گھر دی امت قدر کیا کیتی۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ ہائے۔ سالار وین تے عزاداری نہ ہووے، کتھاں لکھیا کھڑے؟ ہائے۔ تماشبین آندا ہی نہیں، آندے عزادار۔ فضائل نالوں زیادہ محبت نال تہاکوں مصائب نال محبت ہے۔ جملہ ݙیوݨا چاہندا۔ عید دا ݙینہہ ہے۔ شاباش۔ نیڑے آ کھڑے، نانا، اے کپڑے اماں بݨوا ݙتے تے اے جنت وچوں ہن۔ شاباش۔ فرمایا، تہاݙی ماں بتول ہے، پوری جنت منگوا سڳدی ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے تہاݙی۔ تہاݙی ماں مالکۂ جنت ہے، مالکۂ جنت، پوری جنت منگوا سڳدی ہے۔ نانا، کپڑے ݙکھاوݨ کہیں سے آئے، سواری گھنݨ آئے ہیں۔ واہ، واہ، واہ۔ ذکر دی زینت وے، عزت اچ اضافہ ہووے، اے زبان کہیں ویلے بند نہ ہووے۔ شاباش۔ اے ہتھ کݙاہیں محتاج نہ تھیوے۔ اللہ تہاݙی ڈبل ڈیوٹی قبول فرما۔ اللہ تیری حیاتی بخشے، بچڑے۔ نانا، کپڑے ݙکھاوݨ کہیں سے آئے۔ شاباش۔ اساں ݙسݨے ہیں بھئی جیویں کپڑے کہیں دے کائنی، ایویں سواری کہیں دی نہ ہووے۔ ہاں۔ اماں کپڑے بݨوا ݙتن، تساں سواری ݙیو۔ میں تو ݙیکھو، ہر ویلے میکوں سݨدے ہو تے ہر ویلے تے میں نوکر ہاں۔ تہاݙی محبت نہ تھکدی ہے تے نہ گھٹدی ہے۔ تے میں اپݨا گھر سمجھ تے حاضر تھیندا۔ میں تو ݙیکھو، ساری تقریر تہاݙی مرضی دی، نبی مٹی توں اٹھے۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش۔ فرمیندن، تہاݙے ݙا دی سواری دنیا تے تاں کائنی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کیا بات ہے بھائی، تہاݙے کیا بات ہے۔ واہ، واہ۔ جیویں میں جملہ آکھے اونویں حق ادا کیتے۔ واہ، واہ۔ نگاہ ماری ہے محمد کائنات وچ، میرا بچڑے، تہاݙے ݙا دی سواری۔ اماں کپڑے تاں کائنا ہن۔ نانا، نانا کپڑے تاں کائنا ہن، اماں منگوا ݙتے۔ توں نبیاں دا سلطان، سواری توں ݙے۔ ہݨ ݙیواں؟ ہا نانا۔ ہائے، اتھاں ہی ݙیواں؟ ہا نانا۔ فرمایا، سواری آ ڳئی ہے، نیڑے تھیو۔ واہ، واہ۔ کیا بات ہے، اکھیں کہیں غم وچ نہ روون، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ نانا، ہر سواری دیاں مہاراں ہوندیاں۔ فرمایا، اے زلفاں جنہاں اللہ قسماں کھاندے، مہاراں۔ واہ، واہ، واہ۔ نبی سواری دی ٻولی ٻولے، او رووݨ والے۔ الف، الف، ہتھ محتاج نہ تھیون، کربلا دے زوار انتظ۔ شاباش، شاباش، شاباش۔ الف، الف۔ اچھا، وݙے دا مزاج ہا امیرانہ حسن دا، چھوٹے دا ہا غریبانہ مزاج۔ حسن چھاں ڳلیندا، حسین دھپ ڳلیندا۔ ہائے، ہائے۔ کیا بات ہے، دھیاں دے پردے ہوونی۔ جیڑھا سوہݨا جملہ، اوں کنوں زیادہ ودھ قدر کیتی وے۔ حسن چھاں ڳلیندا، امیر جو ہا نا، سید جو تھیوں۔ حسین دھپ ڳلیندا۔ مرݨ دے بعد ݙوہیں دے نصیب رہے، جیڑھا چھاں ڳلیندا اوندی قبر دھپ تے۔ جیڑھا دھپ ڳلیندا اوندی قبر چھاں تے۔ واہ واہ، کیا بات ہے۔ میرے ماواں بھیݨیں دے ویݨ ہن، دھیاں دے پردے ہوئے، کیا بات ہے۔ جیڑھا چھاں ڳلیندا اوندی قبر دھپ تے۔ نبی دا جنازہ تھئے تاں ست بندے۔ علی دا جنازہ تھئے تاں نو بندے۔ بتول دا جنازہ تھئے تاں 11 بندے۔ مر نہ ویسیں ݙیکھ میں دو۔ حسن دا جنازہ تھئے تے 13 بندے۔ حسین دا پڑھیا کہیں نہیں۔ کیا بات ہے بھئی، میں تہاݙی طبیعت تہاݙی مکاݨ تے جڑ ڳئی ہے میرے۔ مزاری صاحب، میں حیران تھینداں، آخر عرصہ سروس ہے میری ڈھیر ساری لمبی، 38 سال جو تھی میکوں پڑھدے۔ چاچا، جیندا میت آوے، ویݨ ہوندے کریندن نا۔ بھرا مرے تاں اماں دا ڄایا، اماں مرے تاں ہائے اماں، بھیݨ مرے تاں ہائے بی بی، پیو مرے تاں ہائے بابا، چاچا مرے تاں ہائے ابا۔ جیندا میت ہووے ویݨ ہوندے۔ جنازہ حسن دا ہے، زینب ویݨ حسین دے کیتے۔ کیا بات ہے بھئی تہاݙے سمجھݨ دی عزادارو۔ جنازہ حسن دا ہے۔ مولوی صاحب قبلہ، تے ویݨ ہائے حسین، ہائے حسین۔ میݙے ماما جنہاں عورتاں ہک ٻئے کوں پرچاون نا، ڳل اچ ٻانہہ پیندن تے ویݨ کریندن۔ فضہ دی علی دی دھی، جنازہ حسن دا ہے، ویݨ حسین دے۔ فرمایا، اماں میݙے ڳل اچ ٻانہہ پا تے میکوں مکاݨ ݙے۔ توں ماں ہیں، مکاݨ ݙے سہی، جھل سہی۔ نانا دا حسن امیر ہے، حسین غریب ہے۔ میں حسین دے ویݨ ایں واسطے کری کریندی ہاں جو اے تاں امیر نال اے حال کیتے نے، ݙیکھاں غریب نال کیا حال۔ تھکا ٻیٹھی، تھکا ٻیٹھی توں۔ نانا مہاراں اے زلفاں۔ میں مصائب دا جملہ پیا پڑھدا، میݙے بھراوو، اساں روندے ایں واسطے ہیں۔ جیندا لباس جنت وچوں آیا، اوندا کفن کائنی۔ آ ݙیکھ اتھاں نبی دیاں زلفاں ہن تے حسین دا ہتھ ہے۔ کربلا ݙیکھ، شمر دا ہتھ ہے تے حسین دیاں زلفاں ہن۔ کیونکہ بات نیٹ تے جا رہی ہے، جملہ دا ول ٻیا ݙیواں۔ اتھائیں ملتان کہیں چوک وچ کوئی مسافر مر ونڄے، آکھسن شناختی کارڈ ݙیکھو، ایندی لاش وطن پہنچاؤ، ایمبولینس دے پیسے میں ݙیساں، اوندے غسل دے میں ݙیساں، اوندی کفن دے میں ݙیساں، جیڑھا بیماری دا خرچہ تھی ڳئے میں ݙیساں۔ کیا یاد کریسن، پاکستان وچ مر ڳئے، مسلماناں دا شہر ہا۔ تے پردیسیا ایویں لپیا رہے۔ امام حسین کوں محمد دا پتر نہ سمجھے ہا، مسافر سمجھ کے کفن چا ݙیوے۔ آکھیا کوئی پردیسی ماریا ڳئے، آؤ کفن ݙیو۔ اوئے دھاڑ، اوئے دھاڑ۔ اے ربیع الاول دی اڄ 11 ہے نا، 8 کوں ولی ہے علی دی دھی۔ میرے ماواں بھیݨاں، میں گزارش کھڑا کردا، پردے ہوئے، 8 کوں ولی ہے علی دی دھی۔ کیا پڑھاں میں؟ ڳئی ہئی تاں ہر بی بی دے لباس دا رنگ وکھرا ہا۔ ولی ہن تاں ہکو رنگ ہا۔ تساں نہ سمجھسو، ٻیا کون سمجھسی؟ سیدزادہ جیڑھے ڳئیاں ہن نا، پور ڈھیر ہا، محمل تھوڑے ہن۔ جیڑھے ولی ہے، خیمہ وݙا ہے، پور تھوڑا ہے۔ جنہاں سمجھے، انہاں سمجھے۔ اتھاؤں دی کوئی دھی بھیݨ ہووے، جیڑھی ٻاہر پرنی ہوئی ہووے، 10 سال دے بعد ولے عاشقݨ سئیں، او پتہ لڳسی میرے پیو دا گھر ہے، میرے بھرا دا، لا الہ الا، اتفاقاً منہ ہی کعبے دو ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، 1.75 سال دے بعد ولی ہے۔ مدینے سجاد کولوں پچھیس کیڑھا شہر ہے؟ ایں واسطے جو ٻاہروں مدینہ زینب ݙٹھا نہ۔ جیڑھے نیوے روندے پئے، جملہ ݙیواں تاں رلو سارے۔ کوئی ایہو جیہا ظلم ݙٹھی، تساݙے کول ساݙیاں دھیاں بھیݨیں زیادہ ویݨ پیاں کریندیاں۔ کوئی ایہو جیہا ظلم ݙٹھی، 1.75 سال دے بعد بھیݨ ولے، سکا بھرا ودا پچھے، انہاں چوں میݙی بھیݨ کیڑھی؟ توں تھکا ٻیٹھی، مصائب دے ݙو جملے میں پڑھݨن۔ اصول جیڑھا بھیݨیں کوں بھرا ملن نا، بھیݨیں جھکیندین سر۔ بھرا رکھیندن پیار دا ہتھ، دھیاں دے پردے ہون۔ علی دی دھی جھکائے سر، حنفیہ رکھے پیار دا ہتھ۔ سر تے جو زور ݙتس، بی بی آہدیس، حنفیہ میݙے سر تے زور نہ ݙے، میݙا سر زخمی۔ واہ سید، تیرے عجیب ویݨ ہن بھئی، توں وارث مدام ہیں۔ ذاکر بند پڑھدے روویندن، تہاکوں ثواب ہے ذاکر دے بند تے رووݨا، کوئی بدعت نہیں۔ ملاں دے آکھے نہ لڳے کرو۔ بند پڑھدن ذاکر، سݨنا ثواب ہے، رنے کرو۔ میں چاہنا علی دی دھی دا ویݨ پڑھاں تاکہ مکاݨ زیادہ ہو۔ جیڑھا مدینے چ آ تے علی دی دھی ویݨ کیتے، آکھو تاں پڑھاں چا۔ بی بی آہدی، مدینۃ جدنا الا تقبلین۔ نانے دا مدینہ میکوں قبول نہ کر، میں او زینب نی رہی۔ بی بی دے ویݨ تے رووݨ نی آندا تیکوں؟ مدینۃ جدنا لا تقبلین۔ نانے، میݙے دھیاں تہاݙے پردے ہوئن، علی دی دھی دی غربت تے ویݨ کیتے وے۔ کجھ ولی ہے نا، مستوراں ڈھیر ہن، مرد صرف ݙو ہن۔ جݙاں مدینے جماعت تھیوے ہا نا سیداں دی، ٻاہروں نمازی سݙݨے نہ پوندے ہن، ساری مسجد فل تھی ویندی ہے بنی ہاشم نال۔ قرآن دی قسم، جݙاں ولی ہے کوئی بھرا زینب دے نال کائے۔ صدقے، صدقے۔ مدینۃ جدنا لا تقبلین، نانے دا مدینہ میکوں قبول نہ کر، میں زینب نی رہی۔ بھرا گھن کے ڳئی ہم، بھرا مرا کے ول آئی ہاں، چادر پا کے ڳئی ہم۔ میں بھل ڳئی ہاں، چھوہر ہاں میں۔ چادر لٹا تے ول آئی ہاں۔ میݙے ماواں جیڑھے روندیاں پیاں او، دھی جتنی ݙکھی ہووے، ݙکھ دا حال پیو کوں نی ݙیندی، بھرا کوں نی ݙیندی، بھیݨ کوں نی ݙیندی، جݙاں ماء ملے دھاڑ کڈھ ݙیندی ہے۔ ماء دی قبر تے زینب جھݨ پئی، اماں میݙے ݙکھ سݨ، میں بازار ڳئی ہم۔ اماں میں دربار ڳئی ہم۔ اماں میں ترے ݙیہاڑے سجھ چڑھدا ہی ݙٹھے، لہندا ہی ݙٹھے۔ اماں میکوں ٻہوں مارے نے۔ اماں میݙے 9، 9 میل ٹرائے نے۔ برقعے چوں ہک چولا کڈھیس، جیکوں 1950 سوراخ۔ تیکوں تاں رووݨ نی آیا، محمد دی دھی دی قبر ہلی ہے۔ اماں تیݙی قبر کرتا ݙیکھ تے کنب ڳئی، میں لاشاں ݙیکھ تے آئی ہاں۔ شاباش، کیا بات ہے، رلو سارے ماتم وچ بھائی۔ جیویں اے بھائی کریندے، سارے ماتم کرو، جیویں ماتم دا حق ہے۔ مصائب دا پہاڑ پیا پھٹدے، نبی دی دھی پچھے، علی دی دھی، دین تے خرچہ کتنا تھئی؟ ایں کولوں وݙا جملہ میݙی ذاکری اچ کائے نی۔ علی دی دھی ویں، توجہ۔ اماں، شام دا مختصر حال ہے، تیݙے پیو دی ہر شے بچا آئی ہاں، اپݨے پیو دی ہر شے لٹا آئی ہاں۔ آخری لفظ۔ سدھی نبی دی قبر تے آئی۔ میر انیس دا شعر ہے، جیڑھے اردو نال تھوڑا جیہا انٹرسٹ رکھدے ہو۔ نبی کی قبر پہ پہنچی تو دل کو چین آیا، رسول قبر سے اٹھے میرا حسین آیا۔ میری پتراں کولوں ودھ دھی۔ اور سلطان الذاکرین احمد بھائی بھٹی دا جملہ میکوں یاد آ ڳئے۔ نانے دی قبر تے ہن کیا دے، نانا، میں جیندی ول آئی ہاں۔ نانا جئیں نہیں ولݨا، او ول آئی۔ آخری لفظ، 1 منٹ باقی۔ نبی دی قبر تے جھݨ پئی ہے۔ باقر جی ݙاݙی ہتھ ٻاہر کڈھ۔ باقر ہتھ کڈھیے، باقر دا ہتھ پکڑ کے نبی دی قبر تے۔ سجاد جی اماں، میرا پتر توں ہی ہتھ ٻاہر کڈھ۔ تلے نبی دی قبر، اتے باقر دا ہتھ، اتے سجاد دا ہتھ، اتے علی دی دھی اپݨا ہتھ ݙتے۔ 30 ہتھ محمد دی قبر تے رکھ ݙتے، نانا اپݨی نسل سنبھال۔ نانا تیݙی نسل بچا آئی ہاں، اپݨی نسل مکا آئی ہاں۔ لعنۃ اللہ علی القوم الظالمین۔ واہ، واہ۔ نانا جی، میرے حکم ہے۔